حدا هذه قبر انظر بقبر مباشرة واني دافنيني ارتاح نفسيا احسن من اتولع. قاعد يقهروني، قاعد مدمرين. زين انا لما قاعد اكل خريه لمن حاط بجيبي شيء؟ هاي دشداشتي، شوفها، شوف دشداشتي هذه انا، هذه دشداشتي لمن قاعد اجيب. شوي شوي شوي. تبعني واحد. اريد اشوف عليش انا خابص نفسي ومحبوس بهالحر وهذا شو موديك ولا وين عليش وما ادري شنو. تريد اشوف ايش كاتب اني. تلفونك. وينه؟ سالم، والله سالم ما عاد نقول لحد. اي والله وتواي رايح ارميهن اربعتهن، والله ارد اقعد شو اسوي، رمضان علينا. اي والله هو بالرزق وهو ستنا هسه قبل المغرب، خاصة المغرب. ايه قواني يقوم يست بزنابيل بلاش. اي والله، والله سالم ما عاد اروح ابد.